أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن شاء الله تنبان sama-sama kita mulakan pertemuan kita dengan bacaan selawat tafrijiyah. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به الأقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى القمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به الأقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به الأقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله تنبان kita buka pertemuan kita dengan bacaan Ummul Kitab Al-Fatiha. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Apa khabar tuan-puan? Semoga semuanya
berada dalam keadaan sihat walafiat. InsyaAllah tuan-puan bersama dengan saya untuk sesi PTR kita untuk tengah hari ini, pagi ini, untuk saya bersama saya Ustaz Amir. Salam Jumaat Mubarakah tuan-puan, salam Jumaat. Moga-moga kita semua berada dalam keadaan yang sihat dirahmati Allah Subhanahu Wa Taala. Selamat datang, saya ucapkan ahlan wa sahlan kepada tuan-puan yang masuk live untuk pada pagi ini, kepada sahabat-sahabat kita daripada negara seberang, daripada Singapura, daripada Indonesia. Selamat datang saya ucapkan, tuan-puan yang biasa, yang tak pernah ketinggalan untuk join kita punya program tadarus ini. Masya Allah, tahniah tuan-puan. Selamat datang Puan Umiyah, waalaikumsalam. Selamat datang Puan Nurhayati Uthman, Puan Hasnil Abdullah, waalaikumsalam. Kepada yang memberi salam, waalaikumsalam saya ucapkan. Moga-moga Allah SWT berikan kesihatan dan kekuatan pada kita semua untuk kita terus bersemangat untuk membaca Al-Quran tuan-puan. Lain tak okey, lain siapa yang tak okey ni? Tuan-puan boleh tengok, boleh cek tak saya punya suara jelas tak, ataupun ada sangkut-sangkut, tuan-puan boleh beritahu. Kalau ustaz terlalu laju dan terlalu lambat pun boleh maklumkan. InsyaAllah kita cuba adjust kelajuan bacaan kita. Kita boleh adjust insyaAllah. Jadi tuan-puan, kalau dah bersedia, boleh komen bersedia. Hari ini kita nak baca bermula muka surat 437 sehingga 441. Saya ulang, 437 hingga 441. Alhamdulillah, nampaknya ramai yang kata line okey ustaz. So far kat PJ okey, alhamdulillah. Okey, nampaknya yang komen bersedia pun ramai juga. Kedah okey, lain kilat, alhamdulillah sedia. Okey, baik, insyaAllah tuan-puan, tanpa kita membuang masa, marilah kita mulakan bacaan kita. Sekiranya saya ada tersilap baca, tuan-puan boleh terus komen di ruang yang ada, ruang komen yang ada. Okey. Okey, baik. أعوذ بالله من الشيطان الرجيم. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات Walil Harun. Minta maaf tuan-puan, luar semula ayat 21. Luar semula ayat 21. Waladzillu walal harur. Wa ma yastawi al-ahya الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور إن أنت إلا نذير
أرسلناك بالحق بشيرا ونذيرا وإن من أمة إلا خلا فيها نذير وإن يكذبوك فقد كذب الذين من قبلهم جاءتهم رسلهم بالبينات وبالزبر وبالكتاب المنير ثم أخذت الذين كفروا فكيف كان نكير ألم تر أن الله أنزل من السماء ماء فأخرجنا به ثمرات مختلفا ألوانها ومن الجبال جدد بيض وحمر مختلف ألوانها وغرابيب سود ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك إنما يخشى الله من عباده إن الله عزيز غفور إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور
ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور. Surat 438. والذي أوحينا إليك من الكتاب هو الحق. لو سمعت أولا والذي أوحينا والذي يزيدهم سأسبوع يزيدهم okay, baik. Kita ulang semua tuan-puan. Surat tadi, surat 437. Ayat 30. Okey. Ulang semula liwafiyahum. Okey, saya tak boleh. Liwafiyahum ujurahum wa yazidahum min fadlih. Wa yazidahum. إنه غفور شكور. Surat 438. والذي أوحينا إليك من الكتاب هو الحق. Saya tolong pelan sikit laju. Baik. Okay, kita cuba adjust pelan sikit. Huwal haqq. Huwal haqq musaddiqan lima bayna yadayhi. Inna Allah bi'ibadihi. خبير بصير ثم أورثنا الكتاب الذين اصطفينا الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد. بسم الله. ومنهم مقتصد. ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات. ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير جنات عدن يدخلونها يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم
وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغوب والذين كفروا لهم نار جهنم لا يقضى عليهم لا يقضى عليهم فيموتوا ولا يخفف عنهم ولا يخفف عنهم من عذابها كذلك نجزي كل كفور وهم يصطرخون فيها ربنا أخرجنا ربنا أخرجنا نعمل صالحا غير الذي كنا نعمل أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير فذوقوا فما للظالمين من نصير إن الله عالم غيب السماوات والأرض إنه عليم بذات الصدور إن شاء الله تمبان بكم سورة 439 هو الذي جعلكم خلائف في الأرض فمن كفر فعليه كفره ولا يزيد الكافرين كفرهم عند ربهم
sini tuan-tuan, wala, ambil daripada wala. وَلَا يَزِيدُ الْكَافِرِينَ كُفْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ إِلَّا مَقْتًا وَلَا يَزِيدُ الْكَافِرِينَ كُفْرُهُمْ إِلَّا خَسَارًا قل أرأيتم شركاءكم الذين تدعون الذين تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لهم شرك في السماوات أم آتيناهم كتابا أم آتيناهم كتابا فهم على بينة منه بل إن يعد الظالمون بعضهم بعضا إلا غرورا إن الله يمسك السماوات والأرض أن تزولا ولئن زالتا إن أمسكهما من أحد من بعده إنه كان حليما غفورا وأقسموا بالله جهد أيمانهم لئن جاءهم نذير ليكونن أهدى من إحدى الأمم فلما جاءهم نذير ما زادهم إلا نفورا استكبارا في الأرض ومكر السيء ولا يحيق المكر السيء إلا بأهله فهل ينظرون إلا سنة الأولين
فلن تجد لسنة الله تبديلا ولن تجد لسنة الله تحويلا أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم وكانوا أشد منهم قوة وما كان الله ليعجزه من شيء في السماوات ولا في الأرض إنه كان عليما قديرا Surat 440. ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها بسم الله الرحمن الرحيم ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء أجلهم فإن الله كان بعباده بصيرا. طيب إن شاء الله إخوان. Kita sudah masuk surah Yasin. Surah Yasin إن شاء الله. بسم الله الرحمن الرحيم ياسين بسم الله الرحمن الرحيم والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون
لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. Shalom kawan, surat 441. Saya laju sikit tuan-puan ni, boleh ya? Kalau rasa macam terlalu laju, tuan-puan boleh maklumkan. Okay? واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء
من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بسم الله الرحمن إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم ارحمنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار واجعله لنا حجة يا رب العالمين والحمد لله رب العالمين Baik, alhamdulillah, syukur pada Allah SWT, tuan-puan. Tahniah. Dan terima kasih saya ucapkan pada tuan-puan kerana telah mengikuti tadarus bersama dengan saya, tuan-puan, daripada awal hingga akhir. Moga-moga setiap huruf yang kita baca itu Allah SWT kurniakan pahala yang berganda-ganda, tuan-puan. Kata Nabi SAW, tuan-puan, satu huruf yang kita baca, maka Allah SWT akan berikan 10. Tapi tuan-puan, itu bukan di bulan puasa. Tuan-tuan bayangkan kalau kita baca pada bulan puasa. Baca bulan-bulan puasa ni, tuan-puan, Allah SWT boleh lipat kali ganda sehingga 700 kali ganda. Mudah-mudahan, tuan-puan, 50 surat tadi, tuan-puan, tak terkira berapa pahala yang kita dapat. Syaratnya apa, tuan-puan? Biarlah kita mengaji ni, kita ikhlas kerana Allah SWT. Kita nakkan kebaikan untuk kita. Kita nakkan kebaikan untuk keluarga kita. Kita nakkan kebaikan untuk ibu ayah kita. Kita nakkan kebaikan semua umat Islam. Mudah-mudahan Allah SWT berikan pahala yang Allah SWT janjikan pada kita tersebut. Jadi tuan-tuan, itulah sedikit. Kita kata sekali lah tu peringatan untuk sama-sama kita ikhlaskan niat kita dalam kita bertadarus ini. Bukan kerana apa, bukan kerana kita ikut orang, bukan kerana kita apa ni, kita nak ikut-ikut. Kita buat ni kerana Allah SWT nak dapatkan jalan pada Allah SWT. Jadi tuan-tuan, sebelum kita tutup kita punya perjumpaan, seperti biasa tuan-tuan yang ingin melakukan tajaan siaran, bolehlah tekan di link pin komen yang ada. Yang nak beli Quran yang saya gunakan tadi, boleh tekan link pin komen yang ada. Kepada yang berminat, berminat untuk join kelas tahsin, tuan-puan, kita baru buka semalam kelas tahsin Al-Quran secara 30 juzuk, secara talaki, tuan-puan. Tuan-puan boleh maklumkan pada saya, Ustaz Amir, insyaAllah. Okay, tuan-puan, tahniah semua yang terlibat. Jadi insyaAllah tuan-puan, sambung pula bacaan Yasin selepas ni bersama dengan Ustaz Huzaifi pada jam 2.45. Hari Jumaat, kita akan petang nanti kita mula 2.45. Ya tuan-puan, jangan lupa. Jadi sekian tuan-puan, terima kasih banyak. Tahniah
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kita tangguh majlis kita dengan tasbih kafarah dan suratul asr. Subhanallah. Terima kasih, tuan-tuan. Assalamualaikum.